ڇو جو اسان ٻاهر هيڏي هوڏي معنيٰ ويا آهيون ته ڇا آهي پهريون نمبر ته گهڻو ته بصر يا جيڪو آهي هجي الله توکي نيڪي ڏي اهڙي ڪا شيء سريلي ڏهي ڏهي هي هو کائڻ ڀيري ٻڌي نه هتي ته معنيٰ ڏسون ٿا هاڻي تون هلندي هيڏي پنجاب ۾ توکي رڳو خالي رڳو آڻي ڏيندا چاٽڙي ته چوندي مان هن ڀاڄي کي ڇڏيان رڳو چاٽڙي ٿا کاوان ماني ته سٺو آ اهڙو سلاد ٺاهي تو ڏي کڻي ايندا ڪهڙي تو ڳالهه پڇي واهه واهه چوندي ويٺو کاوان تون ڇا ڪندي ان کي باقي مونکي پسند نه آيو ملڪ ملڪ به ڀلو هائي ليول جو ڪڏهن وڃون پيا کير کان اسان ڪونه پيا وڃون اتان جا معنيٰ ڊرائيور اسان جا ٻرو معنيٰ ٻروچ ها اهي وڃن پيا کير ٽڪڙو جو ٻڪريون هيون هيتريون ڏاڙهيون ڪهاڙي ڪلهي ۾ هيتري چپر هڪڙي. وڏيون نه وڏيون نه. وڏيون نه هيتري ڪهاڙي بس هيتري هيتري هيء جيتري نه ٿيندو نه ايتري ڪهاڙي هيڏو هيسي تائين هيڏو هيسي تائين ايتري ڪهاڙي مزي جا ڪلهي ۾ ڳن ڪئو جو ڪئو ڏاڍو هو ڏٺوسين ڪئو آهي پر اسان کي ڪاٺي اهڙي هٿ نه آئي ڪئو جي جو ڪپيون ها باقي مان هن جي لاء ڏاڍو پريشان ٿيم پر هي نڪتا اهڙي ٽيم تي نڀاڳا جو ان ٽيم تي نه نڪرن ته مان هيڏانهن معنيٰ ٻيو ڪنهن غريب کي ڏيون ها ڀلا ڪو معنيٰ دعا ته ڪري ها ڀلا پٽي نه دعا ته ڪري ها نه. اهو ڇا دادا؟ ڪريلو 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 معنيٰ هن آڱوٺي جهڙو آهي نه هي آڱوٺو ڏسين ٿو نه اهڙو آهي هيئن معنيٰ اتان هيٺان جيئن ڦٽندو تيئن هن آڱوٺي جهڙو ٿيندو ويندو. معنيٰ ان گل دل نه هوندس ڪجهه به نه. هي ڏانڊ معنيٰ ٿلهو ڏانڊ اهڙو ٿيندو ويندو هي ڏانڊ ڪندو ويندو اهڙا ٿلها. پوء ڏانڊن کي لڻي ڪهاڙي سان يا ڪنهن سان لڻي ۽ پوء ان کي معنيٰ ٿورا مٿان ڪنڊڙا سنهڙا ڪنڊڙا مڙئي ائين اڻ لک ان کي ٿورو ائين رڙ رڙي ۽ پوء جيڪو آهي اهو کاء شگر کان هر شيء کان ڀلو آ بيماري کان صحيح اهو جابلي ڪريلو پوء مان. ادا جيڪو به مال آهي ني ڊبن ۾ نه لهڻ ڏجان ننڍڙا ٺيڪ آ ني. پوء ڪرڪ ۾ وياسين ڪرڪ پوء مونکي چيو بابا پڙي تي کنڀي اربع تي پڙي لڳندي آ پوء اربع تي اسان نه آياسين ڏهين جي ڏينهن آياسين ڇو جو بگٽي سڀ جيڪو آهي ايڏو معنيٰ مولائي نه آهن. ڇا؟ مولائي نه آهن. شيعا شيعا نه آهن هو اهل سنت جا به نه آهن نه. اهي وچ ۾ ٻيا. ها بريلي. سمجهين اهي معنيٰ شام ٿي بابا بورچي پڄي آ اڳي ٻه بورچي اسان جا ٽيون بورچي ٻيو به پڄي ويو. وڏو ڇيلو هجي اهو ڇيلو ڪرسي جو. سمجهين؟ اچي ماني پڪي ڏهين رات ماني داني پچي وئي بابا. ٺيڪ ٺاڪ ٿي ۽ دعا گهرجي وئي. دعا گهري کان پوء جيڪو آهي ماڻهن کي چيائون ڀاء ماني کائو. پوء ماني کاڌي تي سوپ تان وري وڏو اثر ٿيو ته هر هڪ کي چانهه اوڦراٽو هڪڙو هڪ مليو. اسان کي مليو جو ڪوڙڻو. پوء الله تو کڻي صبح تان بس ساجنا پوء چيائون ويهو گاڏين ۾. پوء اهو گاڏين ۾ ويٺاسين ته هيڏانهن يڪو هيو اندرئون اچون پيا جبلن مون پهاڙن مون گهر در ڏسون پيا ڪا يادگيري ڪونهي ڪو ته ڪو شينهن معنيٰ هن جو آ حشر جو مهينو آ يا ڇا نه نه او جي نه تون شريف ۾ آياسين پوء ڏٺوسين هائو ٻيلي حشر جو مهينو آ ها پوء مايون ڏٺيونسين معنيٰ هيئن اچون پيا هيڏو جبل مون ٻاهر نڪتاسين ته هيئن روڊ آ هيئن پوء هيڏو به ڳوٺن معنيٰ شهر آ هيڏو به شهر آ هيڏو به شهر آ نئين ڪالوني ٺهيون پوء مايون قد ۾ ڊگهيون وڏيون وڏيون کجيون کجيون ها کجيون ۽ کجيون ها اي ڀلا اڏ هوند دل چوي هو نه مايون الا توکي نه ان جون دا ڇا چوندا آهن ڊيرا غازي خان پرتي ميان والي ميان والي هيون مايون انهن جون مايون معنيٰ وڏيون هيون قدم ڊگهيون نه ها ٻولي ڪهڙي سرائڪي پنجابڪي به نه نه سرائڪي سرائڪي هي پاڻ سرائڪي جيڪا هت ڳالهايون ٿا اها پنهنجي مٽ آ هن جي سرائڪي معنيٰ ٺوس آ ها اتي معنيٰ مزوري جو حساب ڇا آهي؟ اتي مزوري ڏيون ٿا اسان 700 روپيا تاريخ. ڪم؟ ڪم ڀرائي جو. شٽرنگ؟ شٽرنگ لڳي ويندي پهريون اينداسين ڪي هليا وياسين لوهه تي مسترين سان ڪي مزور ٻه هڪ لوهه تي هليا ويا. ڪي جيڪو آ ته معنيٰ آيا ڪي مسترين جي ڪڍ هوندا شٽرنگ کوليندا ويندا اهي پليٽون. اهي کڄنديون، ٻاهيون کڄنديون، پڃر کڄندا، وري ان ۾ رکبا ٽرالي ۾، وري ٽرالي ۾ رکي وري اڳيان ٻي پل هوندي، ان پل تي لاهي وري اتي ئي معنيٰ شروع ڪندا هڻڻ، هڻي وري ان لوهه دو ٻڌندا، لوهه دو ٻڌي وري پوء ڀرائي چالو ٿي ويندي. بس پوء جيڪا ميچر چالو ٿي، ميچر هلندي پئي اتي، بس هيڏو ڪريش بولاڙي وجهندا ويندا، هوڏو ٻاهرون ڍوئيندا. معنيٰ هن ۾ مشين ۾. مشين ۾ ٽرالي پئي وهندي وري هوڏي. نه اها شٽرنگ وارو ڪم اوڏي ئي ڪندا آهيو هتي به ڪندا آهيو؟ هتي ڪونه ڪيو هوم. ڪيو ڪندو ته هئين هاڻي ڪونه ڪندو آهين؟ ڪير هاڻي هتي مان ڪونه ٿو ڪيان. ڇو؟ هتي بابا ڇو وري پڇين ٿو ڇو؟ شو معنيٰ ڇا؟ شو معنيٰ شو ته شو ٿي ويو ني. شو ٿي ويو نه هاڻي شو اهو شو ٿي ويو نه تون ته شو ڪر ٿو پڇين مان غريب واري ڳالهه ٿو ڪيان نه ته هتي جيڪو آهي ڪيون پيا ڪم ته هتي جيڪو آهي چوري گهڻي هئي اچون پيا ٻه پڃر ڪونهن ڪي ۽ ٻه الا توکي نه ڪيڏي ڦٽا ڪونهن ڪي ڪوڪا رک ته ڪوڪا ڪونهن ڪي جيڪا شيء رک تيڪا ڪونهي ڪا پوء هن کان بابا ڪاٺي کي کپ آهي نه. بس پوء اتان ڌنڌو ئي ڇڏ اهو ڌنڌو ئي نه ڪر هتي. ۽ هيڏي پپو وارن جي اهي شيڊيون اهي به هيون هيڏي تان هيڏي به ڪجهه ڪم ڪيو هوم هيڏي عيد وارن ڏي اهو ڪمڙا ڪيا هوم ته مون کي ٻڌاء ته ڦٽو رک ته ڦٽو ويو جيڪا شيء رک ته تيڪا وڃي پئي پوء تو کان چيم هي بابا ڪم سان نه هلندو هي ڏاڍو آ ڪم سان ڪو جو وڃان پيو مرياڻي ماڇين ڏي ته اتي ڪا شيء ڪونه اهي به کڻن جاٿي وڃ تاٿي چوري هئي. مان ڇڏي ته بس پوء ڏي مستري ملي ويا ڀلا خان صاحب هو ٺيڪيدار بس هاڻي انهن سان ڪاٺي ڏاٺي سڄي انهن جي ڀڄي بري انهن جي ڳيچي ۾ ڦٽ اسان تاريخ جا مالڪ جا ٺيڪيداري جا کڄي وڃي ته ڪڪي کڄي اتي ڪاٿي کڄندي نه ٿيندو آ ني هڪڙو اتي هي موبائل کڻي رکجو تنهنجي موبائل کڄي ته مان ڏنڊ ڀري آيان تون ڪٿي ڳالهه رکي ڪري هتي لنڊ رک ته لنڊ ئي کنيون ايندا. هل ڙي چاچا سردار. جيان زال کي ڀيڻن کي ٽٽو ڪري رکان اهڙا ماڻهو ڀڙوا هتي ئي ٿو ڏسان نه اسان جي ڳوٺ ۾ ئي ڀڙوا هاڻي سائين اهو ڊگهو لڳو پيو آهي هاڻي هيئن ڊگهو لڳو پيو آهي اتي اهو پوکي ۾ مانجهاڻي هو ڇورو هن جو بڙدي جو اسراري بڙدي جو نڪتو آهي اوڏو گهرون اچي هن ڊگهي جو هي ڊگهو هتي لڳو پيو آهي هتي معنيٰ واٽر ۾ هي پاڻي هتان نڪرندو آهي معنيٰ هي هود آهي هن هود جي اڳيون هتي ويٺو هنگي. ۽ مان چيو مان شرم ڪونه ٿو ٿئي. ايترو چيو مان ٻيو ڇا چوان هن کي ڪهاڙيون هڻان بندوقون هڻان. ٿورو ڪري ڳوهي اتو ڌوئيندو هو نه ارادو اهو هيس. بابا اهو پاڻي ته ڪونه هو نه ان ۾ هيو ئي پاڻي ڪونه وري ڳوهي وري ڇا معنيٰ ڪو تون به اتري تون به بس تون به اوبر کاڌي ته نه لائق. نه نه دادا اهڙي ڳالهه تنهنجي ڳالهه ۾. هاڻي مان توکي سمجهايان نه وري ٻيو لمبر. ته ڦٽن تي هيئن ٿا ڀڄون، ڀيڻن کي جان ڦٽيون چونڊي، ٻيا ٿا چونڊي، جان ٿا چونڊن اسان جون. قرآن کي به نه مڃن، هر شيء کي نه مڃن، پوء ڪاڏي وڃون ادا؟ نه ڀلا ته. ڪافر آهن هتي. تان جان وري پير مرشد آهي تان جو؟ اسان جو مرشد آهي، منهنجو ڪامل مرشد آهي، اسان جو راجا سائين. اهو ته بسم الله مڃيندا به آهيو ان کي. هلو ها. پوء به معنيٰ هڪ هڪ واسطو ڏجي ته بابا. بابا بابا هي جيڪي آهن معنيٰ اهڙا اهڙا لوسي ڇورا نڪري پيا آهن جيڪو پيرن فقيرن کي نٿا مڃن پوء انهن کي ڇا ڪيون؟ اسان جا به ته ڇوڪرا آهن نه. منهنجو ڇوڪرو آ، بابر آ، ذوالفقار آ، ڏٺو ڪونه اٿئي ذوالفقار؟ ها ڀلڙا آهن. ته مون کي ٻڌاء، حق حلال روزي ڪري ٿا کائون، ان ۾ برڪت آ نه. جو حق حلال روزي ڪري نه کاوان ته ڇو مان جيڪو آ وڌندو. نه ڀلا اهو جيڪو ماڻهو آهن ڀلا ڪلاس جي گهر ۾ ٽٽو آ يا منهنجو؟ ها اها ڳالهه آهي. ڀلا ڪلاسي ٻني تي به ڪڏهن ڪڏهن ڪندا آهن کٽ کٽ. لن کائي ويندا آهن. ها اهو ڀلا ڇا جي لاء ڪندا آهن؟ وري هو جيڪي ته جيڪو الا توکي هڪڙي امرا ايڏي ته ڏس ته هلي نه هيئن وڙهن ٿا بيٺا زوري ٻنن تي ٻنا زوري ڇانگيون اڙي ٻنا ڇو ٿا سانگيو ٻنو جيترو پوئي ٿا ڇڪيو ٻنا جيترو وڏو هوندو تيترو اڳيون به ته تون ڇانگيندين هيڏو وارو به ڇانگيندو. بابا ڏس وئين ته مان لپو هنيو آ هل مان توکي ڏسان پوء چوندين ته واقعي تون جوان آهين پوء ته بس ڀڙوا ماڻهو. ۽ ايڏي هين پنجاب ڏي. پنجاب ڏي ٻنون ڇانگين ٿا پر پوء به پورو ٻنون معنيٰ ائين سمجهه ڏيڍ فوٽ ٻه فوٽ هوندو ٻنون. ها. اتي معنيٰ ماڻهو قانون وارا آهن. ها باقي هيڏي اسان ائين ڏسندا وياسين گاڏي ۾ ڪو بيٺاسين ڪونه پنجاب ۾. هي پنجاب ۾ نڪري اسان هيڏي ٿا وڃون الله توکي بلوچستان پنهنجي علائقي ۾. ڪاڏي؟ بلوچستان. بلوچستان پنهنجي علائقي ۾. پر ائين پهاڙ ڏسندي نه. چوندي ويٺو ڏسان پهاڙ. ها بس هاڻي پهاڙ ته پهاڙ مان ڏٺا نه حب چونڪي کان پرتي وڃ ته رڳو هيڏي پهاڙ. ڪاٿي نوراڻي تي. ها. هيڏي نوراني سائيڊ. هي نوراني کان وڏا آهن پهاڙ. هي پهاڙ وڏا آهن، هي پهاڙن جي خبر ئي نه پوندي هي ڇا آهن. هي ائين آهن، چاڙهي هڪڙي آ، پنج دفعا ان چڙهڻو پوندو ان چاڙهي تي. گهڻا دفعا؟ پنج دفعا. پنج دفعا هتون ويندي ته هتون هليو وڃ جيئن هنگو جا پر هنگو جا اڃا ويجهو. اها هي پهرين چاڙهي. اها پهرين چاڙهي هيڏي ويندي هيئن. هيئن ويندي وري ان سان ئي وري هيڏي موٽي ايندي واپس ان ئي روڊ سان. معنيٰ هي روڊ ڏئي وين معنيٰ هيئن وين وري هتان هيئن وري وري هيئن آهي وري هيئن آهي معنيٰ اهو پنج دفعا هيئن چڙهڻو ٿي هتي هتي پنج دفعا. ته اهو اهي چاڙهيون ڏس هاڻي هيء چاڙهي وري هيء چاڙهي هيء چاڙهي هيء چاڙهي هت چڙهي وري هيئن ڦري وري هيئن اچي وري هيئن ڦر هيئن وري جيڪو آهي معنيٰ هينگو جي تي ذرا اچ وڃ رڳو پئي هوندئي. هلو اهو ته ڀلي ڳالهه آهي ڀلا هتي به آهي اسان جي ملڪ ۾ ڪا ڏسڻ واري شيء. ڪهڙي؟ جي ادا. هت سڀ ڪافر آهن ٻيو ڪنهن کي مان ڏسان. ها نه ادا هڪڙو ماڻهو جو دوست چوي ٿو توهان جي ملڪ ۾ اچان ٿو گهمڻ مون کي ڇا ڏيکاريندين؟ هت ڇا ڏيکارينداسين؟ هتي اهي فصل ڏيکاريان ٻيو لنڊ ڏيکاريان ڇا ڏيکاريان؟ قرآني ماڻهو نه پڙهيل نه هتي ڀا ڇا ڏسيون ڏس مون کي ته ڇا ڏسيون هتي وڌ ۾ وڌ پيرن فقيرن جي ذات ڪرائينداسين ٻيو ڇا ڏسينداسين ڀا ٻيو ڇا ڏسينداسين؟ گهمائن ڦرائن ڪو جانوري جو اوڙو پاڙو ڪو چئي نه ڪري جو ٻيو ڇا ڏسينداسين؟ ها باقي هوڏانهن جي ڳالهه ڪر پنجاب جي اتي گهمڻ گهمڻ هيڏانهن هوڏانهن باقي جاتي اتي کائڻ پيئڻ اتي جاتي اسان ٿا وڃون نه اتي سائين ڪا ڳالهه ئي ناهي هيئن ڪري به گند ڪري رن ڏي نه ڏسندي پر ڊد ٿي ويندي گولي ڄڻ ڄائي ئي ڪونه. هڪ هڪ معنيٰ ننڍو ايترو ڇوڪرو آهي ان کي به جيڪو آهي رفل ڪلهي ۾ هوندي.